مدب سبورت 14 لكاتيت كلتاشن إسران شدشتان سلامتنا كاب ساتلايت تلفزيون إرساتي بتحكم كبرات قتاتلتنا نلومي 14 لكاتيت كلتاشن إسران شدشتان زبدالنا لكم حاد أرس زيناتات سبورت حيزنا لكم قريبنا لنا سنة بكتتال إيغور تودور جيزياو أسلطاني كلب توتنهام كوين تشيمو أبزك أربع معتاد دحر شومنت أوارح نتوماس فرانك كاب سروح زبارت إنجليزاويت كلب توتنهام إيغور تودور حادش جيزياو أسلطاني جيرا كسامود أتاو ددر عمت سبورت خلتاشن إسران حموشن إسران شدشان أفريماتو كاب أموراد حدا زلوا كلبات بحاموشن تبيت راير حقات قميت أزلا كلب توتنهام نتي أور حتى قمتي كاب كلب جوفنتوس تبارر كساب حجب زي زخونه سرح صنحه إيغور كساب ورح سنه قلتاشن إسران شدشان أفريماتو كم زلا تبع بي بي سي حبر اتن شومونتا قطمات زاكل أب جوفنتوس كعوت بزي مخالو سسقوغا إيغور نكلبات لازيو غالاتا سراي إدونزن أولمبيك مارسين زعمسلا كلبات علميو أب كلتاشن 13 أب تولد عدو تركب كلب هاجوك سبليت ناي كرويشيا سراح مسلت أمس جمرة ودربعن شوعتان عامت إيغور وانجا كرويشيا أب كلتاشن 13 تعويتو دحريو جن زخوانه وانجا كالعلاي كعلان تودر مس كلب هاجوك سبليت بروفيشنال كعصاغري كتصاوت جمرة كوينو عدميو 3 عامت كيملا أب كلتاشن شومنتن بسانك كبير مسبرتي تمليسو تودر كرويشيا أب وانجا علم شحنشاتم 9 شومنتن ساساي درجة حساب زوداتو لؤون أبال تاغانتا نيرويو إيغور تودور توهيب وزولو جيزي نتا كلب صبغ وصيت كمزغبن تحجيزوا قوام ناي مخان عدل ኣለዎ توتنهام نقدم حج أسلطاني نبر أرجنتيناوي ماوريوس بوتشيتينو كتمصو دليت ኣለዋ بوتشيتينو حج أسلطان هاجراويت غانتا أمريكا كوينو دحر وانጫ ዓለም 2026 ዘለዎ ውዕል ከበቂዩ ካልእ توتنهام ከተፈርሙ ሓጺኣቶ ዘላ ጣልያናዊ ሮቤርቶ ዲዘርቢዮ ኣብ ዝቀረባ ምስ ክለብ ኦሎምፒክ ማርሴይ ዝነበረ ውዕል ብናይ ሓባር ስምምዕ ተፈላልዩ فيكتور بيريرا نكلب نوتينغهام فورست كركبا كم زخونه يقلص الله كلب نوتينغهام نسينديتش دحر 114 معلتا تباريراتويا إذا أبز وددر عامة سبورت 25 سلسة أسلطانتي قيرا زلا سينديتش مس كلب وولفز معرا 0-0 دحر مفللايويا أسنابيتاتو أب كرامتي نتتصاوتي كتسغاغر 180 مليون باوند وصا زغبرت فورست أور حت الرون تتصاوتي أفريمايا بزح دما أتقعتي تتصاوتي كوينوم كاب 26 قطمات بريمير ليغن 25 شوتات طرايا مزغبا زلا فيكتور بيريرا كال بغريخاوي إيفانجلوس ماريناكس تونن كلب أولمبياكوس أسلطينو زنبره كوينو أب 2015 كلتا وناجو كعتر حاجزيو فورست أب قطعل مس كلبات ليفربول برايتون سيتن كم اون أب قطعل سومن أب ليج أوروبا أباودي كم حلاف أنصار تركاويت كلب فنرباچه كبيد قطم يصبي الله أبتي 12 قطمات راي تاريف وزلو بريمير ليج فورست كاب أموراد حدا زلا كلب ويست هام بثلاث طويل علايا أم بالعشر شوعات الدرجات سريعة زلا برتغالوي فيكتور بيريرا نكلب وولفز أسلطينو زنبريو بيريرا أبز وددر عامت رابعي أسلطانيو نكلب نوتينغهام فورست جرمناوي أسلطان هاجراويت غانتا إنجليز توماس توتشل مستا غانتا كساب 2028 كتصنح على ناويحو أسلطاني كلابات تشيلسن باريس سانت جيرمان نبر توتشل كساب وانجا أوروبا 2028 كتصنحو تسماميعو ودي 52 عامت توتشل سمو مس كلاب مانشستر يونايتد كتحاحز جميرو كانتا نبره مس هاجراويت غانتا إنجليز كقصلي وسينو أب بريمير ليج 2025 أب صبوق أمانا كاب زلو أتقعتي حدا زخونه إيغور تياغو مس كلابو برينتفورد زقصلو حدش وعل كاتيمو ازي 17 شوطات بزغيبو دحري إيرلين هالاند تساريع زلو إيغور تياغو كساب 2030 كتصنح مخانو بفيرمو أرغاغيصو كاب كلب باير مونيك كوت كم زخل كحمص انحه تخالخلاي تا كلب دايوت بومكانو كساب 2030 وعلاناويحو دايوت بكلابات ليفربول مادريدن كالوتن بعتب كهدن مصنحو يفلات كاليدو كولوبالي أب كلب الهلال سعود عرب كتصنح وسينو كساب 2027 مستا كلب كتصنح مخانو دما بختامو أرغاغيصو
ፖላንዳዊ አጥቃይ ክለብ ባርሴሎና ሮበርት ሌዋንዶውስኪ ምስታ ክለብ ክቅጽል ድዩ ክወፅእ ድሕሪ ፕሬዝደንታዊ ምርጫታ ክለብ ክውስን እዩ ብክለባት አትሌቲኮ ማድሪድ ኤሲ ሚላን ፈነርባቸን ቺካጎ ፋየርን ካልኦትን ዝህደን ዘሎ ኮይኑ ድሕሪ ኣብ ወርሒ መጋቢት ዝካየድ ምርጫ ክፍለጥ እዩ ክለብ ሪያል ማድሪድ ኣብ ክረምቲ ከተፈርሞም ሓጺያቶም ዘላ ከፋፈልቲ ስም ዝርዝር ዕላው ጌራ ንሳቶም ድማ ቪቲንሃ ካብ ፒኤጂ ሮድሪ ካብ ሲቲ ኤንዞ ፈርናንደዝ ካብ ቸልሲ አሌክስ ማካሊስተር ካብ ሊቨርፑል አዳም ዋርተን ካብ ክሪስታል ፓላስ ኬስ ስሚት ካብ ኤዜ አልካማር ይርከብዎም እዚ ከምዚ ኢሉ ከሎ ስፓኛዊ አሰልጣኒ ክለብ ፒኤስጂ ፈረንሳ ሉዊስ ኤንሪኬ ኣብ ክረምቲ እታ ጋንታ ንኣጥቃዓይ ሪያል ማድሪድ ብራዚላዊ ሮድሪጎ ከተፈርመሉ ሓቲቱ ኣብዚ ቀረባ ካብ ክለብ ኦሎምፒክ ማርሰይ ብምርዳእ ዝተፈላለየ ጣልያናዊ አሰልጣኒ ሮበርቶ ዲ ዘርቢ ናይ መወዳእታ ዓመት ውዕሉ ካሕሳ ከም ዘይሓትት ዝገለጸ ኮይኑ ንሸውዓተ ተሓጋገዝቱ ዝነበሩ አሰልጠንቲ ግን ካሕሳ ክወሃቦም ሓቲቱ እታ ክለብ እውን ነቲ ሓሳብ ተቐቢላቶ ማይክል ካሪክ ናይ ወርሒ ጥሪ 2026 ብሉጽ አሰልጣኒ ፕሪሚየር ሊግ ተባሂሉ ኣብ ወርሒ ጥሪ ነታ ክለብ ተረኪቡ ኣብ ልዕሊ ክለባት ሲቲን አርሰናልን ምዕዋቱ ነዚ ክብሪ በቂዑ ኣጥቃዓይ ክለብ ብሬንትፎርድ ኢጎር ቲያጎ ኣብ ወርሒ ጥሪ 5 ሾቶታት ብምምዝጋብ ብሉጽ ተባሂሉ ተሸሊሙ ኣብ ወርሒ ሕዳር እውን 5 ሾቶታት ኣመዝጊቡ ብሉጽ ናይታ ወርሒ ተባሂሉ ተሸሊሙ ምንባሩ ዝዝከር እዩ እንግሊዛዊ ራሂም ስተርሊንግ ናብ ክለብ ፌይኖርድ ኔዘርላንድ ተጸምቢሩ ንክለባት ሊቨርፑል ሲቲን ቸልሲን አርሰናልን ክጻወት ዕድል ዝገበረ ስተርሊንግ ክሳብ ወርሒ ሰነ 2026 ንክለብ ፌይኖርድ ፈሪሙ ምስ ክለብ ቸልሲ 18 ኣዋርሕ ተሪፍዎ እናሃለወ ብናይ ሓባር ምርድዳ ኣብ ዝሓለፈ ወርሒ ዝተፈላለየ ወዲ 31 ዓመት ስተርሊንግ ልዕሊ 300,000 ፓውንድ ኣብ ሓደ ሰሙን መሃያ ክኽፈለዩ ጸኒሑ ኣብ ቸልሲ ስተርሊንግ ብቅድሚ ሕጂ ኣጥቃዕ ዩናይትድን አርሰናልን ነበር ቫን ፐርሲ እትምራሕ ክለብ ፌይኖርድ ፈሪሙ ክለብ ፌይኖርድ ካብ ነቲ ሊግ ትመርሖ ዘላ PSV 17 ነጥቢ ርሒቃላ ከም ጸብጻብ BBC ስተርሊንግ ብ18 ክለባት ኣብ እንግሊዝ ዝርከባን ካልኦት ክለባት ኤውሮጳን ክህደን ከም ጸንሐ አረጋጊጹ ባርሴሎና በሐሙስ ኣብ ኮፓ ዴል ሬይ ፍርቂ ፍጻመ ብክለብ አትሌቲኮ 4-0 ተሳዒራያ እዚ ካ ድሕሪ 2020 ብክለብ ባየር ሙኒክ 8-2 ተሳዕረትሉ ግጥም ልዕሊ 4 ሾቶታት ከይተመዝገባዩ ጸኒሑ ኣብ ሜዳ ካምፕኑ 3 መጋቢት ካልኣይ እግሪ ጸወታ ይጽበያ ኣሎ ባርሴሎና ኣብ ዝውድድር ዓመት ካብ ዝተሳዕረቶም 6 ግጥማት እተን 5 ብራዚላዊ ራፊንሃ ኣብ ዘይተሰለፈለን ተሳዒራ ስለዚ ራፊንሃ አንድ ሕቆታ ጋንታ ምዃኑ አረጋጊጹ ኣብ ላሊጋ ስፓኛ ድማ ሶኒ ምሸትያ ክትገጥም አርጀንቲናዊ አጥቃዓይ አትሌቲኮ ጁሊያን አልቫሬዝ ድሕሪ 2 ወርሒ ወይ 11 ግጥማት ንፈለማ ግዜ ኣብ ልዕሊ ባርሴሎና ሾታ መዝጊቡ رابعي زور قطمات FA كاب عاد إنجليز لومن صباحا 14-15 لكاتيت ب13 قطمات قصليو لومك أدام 14 لكاتيت مشات 19 ليفربول أنصار برايتون شومنتن 4-5 أستون فيلا أنصار نيوكاسل يونايتد 6 مانشستر سيتي أنصار سالفورد سيتي صباح 15 لكاتيت أرسنال أنصار ويغان أتلتيك 7 فرقان 5 ستوك سيتي أنصار فولهام اوكسفورد يونايتد أنصار ساندرلاند كتصاوتاين تمال عرب مشت ኣብ ዝተኻየደ ግጥም FA ካፕ ቸልሲ ናብ ሁል ሲቲ ተጓዒዛ ዘካይረቶ ግጥም 4-0 ብገፊሕ ኣፈላላይ ተዓዊታ 3 ሾቶታት ብምዝጋብ ሃትሪክ ዝሰርሐ ፔድሮ ኔቶ ክኸውን ከሎ እታ ራብዒት ሾቶ ድማ ስቲቫኦ ኣመዝጊብዋ ቸልሲ ናብ 5 ዙር ምሕላፋ ኣረጋጊጻላ ክብራት ተኸታተልትና ንሎሚ ዝሓዝናዮም ዜናታት እዞም ክትከታተልዎም ጸናሕኩም እዮም ነይሮም ኣብ ቀጻሊ ሶኒ ብኻልእ ትሕቶታት ክሳብ ንራኸብ ሰላም